صلوات بر محمد و آل محمد و آل محمد و اجل فرجهم. بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل على محمد و آل محمد. اللهم صل على محمد و آل محمد. اللهم صل على محمد و آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. عن جابر بن عبداللہ الانصاری عن فاطمۃ الزہرا علیہ السلام اللہم صل علی محمد بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ قال سمعت فاطمۃ انہا قالت دخل علی ابی رسول اللہ فی بعض الایام فقال السلام علیک یا فاطمت وقلت علیک السلام انی اجدو فی بدن زوف فقلت له اذک باللہ یا بتاؤ من الزوف وقال یا فاطمت ایتینی بالکساء الجمانی فغطینی به فاتیتہ بالکساء الجمانی فغطیتہ به وصرت انظر الیہ واذا وجهه یتلالو کانہ البدر فی لیلتہ تمامہ وکمالہ وما کانت الا ساعتا واذا بولدی الحسن قد اقبل وقال السلام علیک یا امہ فقلت علیک السلام یا قرۃ عینی و ثمرۃ فؤادی فقال یا امہ انی اشم عندک راحیتن طیبتن کانہا راحیت جدی رسول اللہ فقلت نعم ان جدک تحت الکساء فاقبل الحسن نحو الکساء وقال السلام علیک یا جدہ یا رسول اللہ اتاذن لی ان ادخل ما قطعت الکساء وقال وعلیک السلام یا ولدی و یا صاحب حوضی قد اذنت لک ودخل ما تحت الکساء وما کانت الا ساعۃ واذا بولد الحسین قد اقبل وقال السلام علیک یا امہ وقلت علیک السلام یا ولدی و یا قرۃ عینی و ثمرۃ فؤادی وقال لی یا امہ انی اشم عندک رایحة طیبۃ کانہا رایحة جدی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فقلت نام ان جدک واخاک تحت الکساء فدنا الحسین نحو الکساء وقال السلام علیک یا جدہ السلام علیک یا من اختار اللہ وتاذن لی انا کون معاکم تحت الکساء فقال وعلیک السلام یا ولدی و یا شافع امتی قد اذنت لک فدخل معهما تحت الکساء فاقبل عند ذلک ابو الحسن علی ابن ابی طالب اللهم صل علی محمد وقال السلام علیک یا بنت رسول اللہ وقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين وقال يا فاطمة إني أشم عندك راية كأنها راية أخي وابن أمي رسول الله فقلت نعم ها هو مع والديك تحت الكساء فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله اتاذن لی ان اکون معکم تحت الکساء قال له وعلیک السلام یا اخی و یا وصی و خلیفتی و صاحب لوائی قد اذنت لک فدخل علی تحت الکساء ثم اتیت نحو الکساء و قلت السلام علیک یا ابتا یا رسول اللہ اتاذن لی ان اکون معکم تحت الکساء قال وعلیک السلام یا بنتی و یا بذاتی قد اذنت لک فدخلت تحت الکساء فلما اکتملنا جمیعا تحت الکساء اخذ ابی رسول اللہ بطرف الکساء
وعما بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وهامتي ولهمهم لامي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فجل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماواتي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا كما منيرا ولا شمس مزية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكسائي. فقال الأمين جبرائيل يا رب ومن تحت الكساء؟ فقال عز وجل لهم آل بيت النبوة وبادن الرسالة هم فاطمة وأبوها وبالها وبنوها. فقال جبرائيل يا رب أتزل لي أنا بتا إلى الأرض ليكون معهم سادسا؟ فقال الله نعم قد أذنت لك. فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي العلي يقرؤك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا كمرا منيرا ولا شمسا مزية ولا فلكا يدور ولا بارا يجري ولا فلكا تسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله؟ فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك. ودخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل إن الله. فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي إذا والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة. فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيعتنا ومحبينا وفيهم مهموم إلا وفرج الله همه ولا غم مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. وقال علي والله فزنا وصعدنا وكذلك شيعتنا
فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. خدایا صدقہ چار دم معصومین دے پاک ذکر دا صدقہ حدیث قصہ خمسہ نوجبا دے پاک ذکر دا صفے آزاد آئے ہوئے تمام حبداران اہل بیت شیعہ سنی برادران اور جو آ رہے اور آندے راسن میرا اللہ تمام دے پاکیزہ لمحات دے ثواب درجات حسنات سادات عظام دے مرحومین دی نام اعمال وچ درج فرما انہاں دے درجات بلند فرما. میرا اللہ اس ذکر دا صدقہ حاضرین دے جملہ بیماران کو شفا عطا فرما. صاحبان حاجات تیری بارگاہ دے وچ جو ہاتھ بلند کیتی بیٹھے انہوں نے حاجات کو پورا فرما. تو بہت بلند ہے زبان تیریاں تعریف تو عاجز ہیں کلت الالسن عن غایت صفت والعقول عن کنہ معرفت وتوازات الجبابرۃ لہیبت وانت الوجوہ لخشیت. تو بہت عظیم ہے تیرے نمائندگان بہت عظیم ہیں تیرے فرشتگان بہت عظیم ہیں. میرا اللہ اونا عظیم ہستیاں دا واسطہ اس عظیم ذکر کو قبول فرما اس عظیم صفِ عزا کو قبول فرما. خدایا انہاں دا واسطہ جنہاں دے دروازے تھے آون والا جبریل یرا ایک مرتبہ تیرے کولو اجازت منگدا رہ گئے تیری اجازت تو بعد خمسہ نوجبا چادر تطہیر دے نزدیک آ کے دوبارہ اجازت منگدا رہے ان ادخل معکم کہ میں تھوڑے کو داخل ہو سکدا. میرا اللہ او کتنی متبرک با عظمت بلند حویلی ہے جہاں دے دروازے تے آ کے ایک ایک مرتبہ نہیں دو دو مرتبہ جبریل اجازت منگدا رہا. اللہ جانے او کیو جیاں ویلا جو دروازے دے اندروں حویلی دی مالک کھلوتیا دروازے دے باہروں بے حیا کھڑوتے آئے. اللہ جانے او کیو جیاں ویلا جدہ سیدان دی داری منتا کرے دی آئی حیا کرو. میرا اللہ مخدوم حسین ساری شفاعت دا ذریعہ ہے این بی بی دے بغیر سادہ گزارا کوئی دی اے بی بی راضی ہے تا تو راضی ہے. ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو میں والا دا میں والا دا. میرا اللہ آج ہوا دکھے پاسے علی سین تیری کائنات اپنی ریت دا سہارا بنی ہوئیے پتر اندے کس گئے دیاں اندیاں رول گئی پوریاں اندے ویڑے چوچیاں پہیاں. میرا اللہ صبح دویلا ہے ہر کوئی وسدے گھر را چوایا بیٹھا ہے وسدیاں حویلیاں چوایا بیٹھا ہے ہر کہنے جائے وسدے پہن ایک حویلی زہرا دی ہے جیری اجڑی ہوئی ہے اندے وساوڑا لپردہ غیبت اچ بیٹھے انتظار کرے لکرے لے عزر ظہور ہوئے. میرا اللہ کائنات وچ کوئی امیر دنیا تو ٹرے تری جیریوں دی کل خانی دی پوڑی بچھ دیئے اندے پتر آبانے اکو دستار بنائی وین دیئے
آج تریجاری ہے ستاوی رجب مدینہ دا شہر ہے موسیٰ کاظم دی حویلی ہے انوی دیا ہے انہ کو کون پر جاوے بابا بغداد ٹر گئے دیا دسارتے دون تو پٹا پا میرا اللہ بسم اللہ میں والا موسیٰ کاظم دیا بیلی ہے انوی دیا ہے پیو بغدادی جو ٹر گیا ہے سمجھ نہیں آدی انہا پہ غیرتا کو مظلوم سید میت کو رکھن دی جا شاری چنائی لب دی کہیں گلی تے رکھ چھوڑا ونیا کہیں بازاری چ رکھ چھوڑا ونیا آخر کیا وجہ ہے پھول تے منج رکھنے میرا دل دا پھول گزرن دی جائی انہا کمینا دا ارادہ ہو سی جو حیوان گزر سے موسیٰ کاظم دیا دیا اپنے بابے دی پامالی سن سے مہدا حیوان حیا کیتا ہے گوڑیاں سٹ چھوڑیاں نے آنکھیں نے نہیں بھی سنجاتا نانے دی امت نہیں سنجاتا میں آتا قربان جاما مولا حسین تو وہ غریب جہ دے گھوڑے بھجائے گئے یانا دائی ہو بیلا ملکہ شام امپراتی انگل منہ چپا کے پوچھ دی آئی آنت الحسین اما دا جایا میں سنان نہ سکتی میری امڑی دا جایا حسین تو اللہ لعنت اللہ ہے علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا ایہم میرا قبلہ مر سے زیادہ آدھے والا سو بھینی تا پھر آمان کچھ جان سکتی ہے او کیڑا مسائب دا پہاڑ آئی بھیرا ہوئے حسین جیسا بھیڑ ہوئے زینب جیسی مدینہ ہوئے آسن جانے آئے کربلا خون دے نال ریگستان بھیرا بے کفن بھین بے ردا آدھیر صلی اللہ علیہ ملیک السما آنا نا محمد کربلا لنگا جے کو موڑھے آتے چیدہ آئے آجو ریت سمگی ہے جیرا جبریل نے پرنا دے سمدا انہا بند بند جدا تھی گئے بس یادم اللہ دین ازارہ ایمان کھا نبیہ